بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اتوار، 21 محرم الحرام، 28 جولائی دی تاریخ اور 14 ساوݨ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ ڳالھیں ݙو کریساں۔ ہک تے تہاکوں ٻہوں اہم ضروری حکومت پاکستان دی طرفوں میسج ہے، او سݨواوݨ چاہساں، کیونکہ تساں میکوں پیارے ہو، تہاݙی رہنمائی کرݨ میں ضروری سمجھینداں۔ ایں میسج کوں مس نہ کریسو، اینکوں سݨسو ضرور۔ ݙوجھا، میں ڳالھ کریساں ویلا منڈا دے اتے۔ ویلا منڈا جیڑھا پرینک کیتی ویا، اوندا پوسٹ مارٹم کریساں میں۔ لیکن اوں کنے پہلے گزارش اے ہے کہ اگر پہلی دفعہ آئے ٻیٹھو وکھری ڳالھ دے اتے، اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا میں شروع کریندا پیاں اڄ دی ویڈیو۔ جیڑھے بھرا میری درخواست دے اتے چینل کوں سبسکرائب کر کریں ساݙی فیملی the حصہ بݨیو، انہیں کوں میں آہداں خوش آمدید۔ ولا ریکویسٹ کرینداں کہ اساݙے مزاج دے وچ مفت دی شے دے پچھوں درکݨ اتنی شامل تھی ڳئے کہ اساں سب کجھ کرݨ کوں تیار ہوں، اساں لٹیج ویندوں، پیسے بھر ݙیندوں، کجھ کر ݙیندوں، بس مفت دی کتھاں شے لبھدی پئی ہے تاں اونکوں چھوڑݨا کائنی۔ ایویں جیڑھے لٹیرے ہن، او چلاک تھی ڳئن۔ حکومت کوئی سکیم کڈھے، او بے نظیر انکم سپورٹ پروگرام ہووے، ہیلتھ کارڈ ہووے، وطن کارڈ ہن یا جیڑھا مسئلہ ہی کڈھے، لٹیرے وی اوویں اپݨیاں ٹیماں بݨا کریں لٹݨ دے واسطے نکل پوندن۔ مخلوق کنے دھاڑ دھاڑ سݨدے ہوسو، یار میکوں فلانے حوالے دے نال لٹ ڳئن، میکوں فلانے حوالے دے نال لٹ ڳئن۔ حالانکہ یقین کرو، ݙسایا ویندے، رہنمائی کیتی ویندی ہے کہ بھئی ایں نہ کرو، ایں تھیندا پوے، ایں تھیندا پوے، تساں اپݨا خیال رکھائے۔ لیکن ولا وی اساں لٹیج کھڑدوں۔ تے میں ڳالھ کوں لمبا نہیں کریندا، تساں اے چھوٹا جیہاں میسج سݨ گھنو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ معززین، کیا حال ہے آپ تمام کے؟ امید کرتا ہوں کہ آپ تمام خیریت اور عافیت کے ساتھ ہوں گے انشاءاللہ۔ اچھا محترم، عرض گزارش یہ ہے کہ آج کل ایک ٹیم نکلی ہوئی ہے، جو ٹیم اپنے آپ کو واپڈا کی ٹیم شو کرتی ہے کہ ہم جناب مریم نواز صاحبہ کی طرف سے ایک ٹیم بنائی گئی ہے، گروپ، وہ جو ہے نا لوگوں کے گھروں میں لوڈ چیک کرتا ہے کہ بھئی اگر شمسی توانائی لگوانا ہے تو یہ آپ کو اس طریقے سے لگوانا پڑے گا، فلاں طریقے سے لگوانا پڑے گا۔ ان کے پاس سرکاری گاڑی ہے، جعلی نمبر پلیٹ لگی ہوئی ہے، چار سے پانچ لوگ ہیں، انہوں نے واپڈا کی کیپیں اور واپڈا کی یونیفارم پہنی ہوئی ہے، اور پھر وہ آتے ہیں، پہلے میٹر چیک کرتے ہیں، اور ان کا طریقہ واردات کا ٹائم ہے تقریباً 11 بجے صبح سے لے کے 4-5 بجے تک۔ آج لاہور کے اندر تقریباً چار سے پانچ ڈکیتیاں ہو چکی ہیں۔ وہ آتے ہیں، دروازہ کھٹکھٹاتے ہیں، گھر میں خواتین ہوتی ہیں جو بیچاری سمجھ نہیں پاتی، وہ یہی کہتی ہیں کہ چلو ہمارا شمسی توانائی لگ جائے۔ پہلے وہ میٹر کو چیک کرتے ہیں کہ میٹر کو چیک کرتے کرتے پھر اندر کہتے ہیں ہمیں چیک کروائیں جی، واپڈا کا لوڈ آپ کا کتنا ہے، پنکھے کتنے لگے ہوئے ہیں، آپ کا لوڈ چلے گا نہیں چلے گا، اور کتنا لوڈ کا آپ کو شمسی توانائی لگوانا ہے۔ تو اس بہانے سے وہ اندر گھستے ہیں، گھس کے وہ یرغمال بناتے ہیں خواتین کو، اور باہر کسی کو پتہ نہیں ہوتا، اور ساتھ ہی ڈکیتی ہو جاتی ہے۔ تو لہٰذا تمام بھائیوں کو آگاہ کیا جاتا ہے کہ اس معاملے سے جو ہے نا وہ گھر والوں کو بتائیں کہ بھئی اس طرح کا کوئی بھی ٹیم آئے، کوئی بھی ٹیم ہے، چاہے وہ محکمہ ہیلتھ کی کیوں نہ ہو، کہ بچوں کو پولیو پلانے ہیں، یہ وہ، پہلے اپنے ارد گرد دیکھیں کہ کیا لوگ جمع ہیں اور واقعی وہ ہیلتھ کی ٹیم ہے تو ان کو گھر میں گھسائیں، ادروائز گھر میں کسی کو نہ گھسنے دیں، تو وارداتیں ہو رہی ہیں، لہٰذا احتیاط کریں۔ اے میسج سݨیے وے، ہݨ خیال کرائے اپݨا، احتیاط کرݨی ہے، سمجھداری دا ثبوت ݙیوݨے، کہیں کوں گھر دے وچ نہیں آوݨ ݙیوݨا، او شالا پولیو والے ہوون یا اوندے مطابق اے سروے کرݨ والے ہوون یا کہیں ٻئے حوالے دے نال آون، تہاݙا گھر تہاݙا گھر ہے، اوندے وچ کہیں کوں ایویں داخل تھیوݨ دی اجازت سوکھے سوکھے نہ ݙتی کرو، نہ تے نقصان چیسو۔ ہݨ میں انہاں ویڈیو دے ݙوجھے ٹاپک دے پاسے، اے تئیں ڳالھ سݨ گھدی وے۔ ہݨ میں ڳالھ کریندا پیاں، سرائیکی دے ہک آپ کوں سٹار سمجھیندے او، ٻہوں وݙا جوان سمجھیندے آپ کوں، سرائیکی وسیب دا معروف یوٹیوبر ویلا منڈا۔ ہݨ تساں آکھسو زیب نہیں ݙیندا، اینکوں 10,000 سبسکرائبر والا 10 لکھ والے کوں مشورے کھڑا ݙیوے، لیکن عقل کوں دا اپݨا اپݨا، اوندا عقل جتھاں کم نہ پیا کریندا ہوسی، اساں خیر خواہی دی نیت نال اونکوں سمجھاوݨ دے واسطے ضرور رہنمائی کریسوں۔ ناراض ایں ڳالھ دے اتے کوئی نہ پیا تھیوے۔ جے اوندے ڈھیر محبت کرݨ والے ٻیٹھو تاں اتھائیں ویڈیو کوں چھوڑ ݙیو، تساں اپݨا ونڄو۔ لیکن بعد دے وچ کمنٹیں دے وچ آ کریں، صرف تھمب نیل ݙیکھ کریں، ہک ویلا منڈا دی فوٹو لڳی کھڑی ہے، ضرور ایندا کوئی عرس پڑھیا ہوسس، بس آ کریں کمنٹ کر ݙیوݨا سی، توں تاں لوکیں دے پچھوں لڳا ودیں ݙینہہ سارا۔ کوئی اپݨی ڳالھ ہی کݙاہیں کیتی کر، میݙا بھائیا، آئے کرو، ویڈیو کوں ݙٹھا کرو، اوندے وچ اگر ڳالھ ہووے جائز، ٹھیک، تاں تساں خیر خواہ ہو جیڑھے بندے دے، ہوں کوں ونڄ تے آکھیا کرو۔ ٻیلی اے ڳالھ، اے کم تاں ٹھیک نہیں کیتا، اینکوں ٹھیک کر گھن۔ اے ہوندی ہے سڄݨپ۔ ایویں نہ ڳالھ سݨی نہ سمجھی، آ کریں ٻئے دے ڳاٹے لڳ ڳیا، اینکوں محبت نہیں آہدے، اینکوں خوشامد آہدن۔ ہݨ ڈھیر ساریاں مصیبتاں جیڑھیاں ہن، اساں ٻنہیں دیاں اپݨے ڳل دے وچ پاتی ودوں۔ سود کوں اساں پرافٹ آکھ کرائیں تے کھاوݨ دی جیڑھا ہے کوشش کریندے پیوں۔ ایویں اپریل فول ہے، ایویں پرینک آ ڳئے اڄ کل۔ مطلب کوڑ مارݨ، کوڑ بدوڑ دا ایویں ماحول چا بݨاوݨ، اے اسیں پرینک کریندے پئے ہاسے تیݙے نال۔ تے ہک چینل ہووے، کنٹینٹ ہوندا ہووے، ولاگنگ دے اتے ڈیلی لائف روٹین جیڑھی ہے او ݙکھلیندا ہووے۔ ہݨ اوہی چوتا ٻدھ کریں پرینک بݨاوݨ پئے ونڄے، پچھے گدا ڳالھ تے ڳئی مک۔ جیڑھے بندے کوں پتہ نہ ہووے نا کلیئر، میں اوکوں ݙس ݙیواں، اے پرینک ہے جیڑھا، اینکوں سرائیکی، ٹھیٹھ سرائیکی دے وچ بے ایمانی آہدن، ٻیا کجھ نہیں آہدے، بے ایمانی ہے، بے ایمانی۔ ہݨ اسلام ایندے متعلق کیا آہدے، فرسٹ آف آل میں تہاکوں اے ݙسݨ چاہساں۔ صحیح بخاری شریف دی حدیث ہے، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے منافق دیاں ترے نشانیاں ݙسن۔ پہلی نشانی کیا ہے؟ جیڑھے ویلے ڳالھ کریسی، کوڑ مریسی۔ ݙوجھی نشانی کیا ہے؟ جیڑھے وعدہ کریسی، اوندی خلاف ورزی کریسی۔ اوندی تریجھی نشانی کیا ہے؟ تریجھی نشانی اے ہے کہ جیڑھی امانت اوں کنے رکھسو، اوندے وچ او خیانت کریسی۔ ہݨ اہم ڳالھ کیڑھی ہوندی ہے؟ جیڑھی پہلے پہلے ݙسائی ونڄے، یعنی کوڑ۔ اہم ترین ڳالھ ہے جیڑھی حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے سب کنے پہلے جیڑھی ہے تہاکوں ݙسی ہے۔ وعدہ خلافی، امانت خیانت بعد دے وچ ݙسائے نے، پہلے تہاکوں کوڑ کنے روکیا نے۔ ایویں صحیح مسلم دی ہک حدیث ہے کہ منافق دے نشانیں دے وچوں کوڑ مارݨ ہک نشانی ہے۔ ٻی جاہ تے حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائے کہ جیڑھا انسان مریندے کوڑ، فرشتے اوندی بدبو کنے 1 میل دور جیڑھا ہے اوں کنے تھی ویندن۔ تے جیڑھے فرشتے تہاکوں چھوڑ تے میل پرے ونڄ کھڑدن، اوندے وچ رحمت دا فرشتہ ہی ہوندے وے، اے دماغ وچ رکھائے۔ خلیفہ ثانی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا فرمان عالی شان ہے کہ تساں ایمان دی دولت کنے صحیح معنی وچ مالا مال او تک نوے تھی سڳدے جے تک تساں مذاق ٻٹ کھل دے وچ ہی کوڑ مارݨ نہ چھوڑیسو۔ ہݨ میݙا خیال ہے ایں فرمان دے بعد ایں چیز دی وضاحت آ ڳئی ہے کہ تساں اپݨے ڄاݨے جدوں اساں مارے ٻٹ، اساں بݨائی سے ٻٹ، مذاق کیتی سے، ساکوں اے ہتھ کائنی، میں یار شغل آ بس۔ شغل اچ ہی کوڑ مارݨ کنے منع کیتا ڳئے کاکا۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، میں ولا ولا آہداں کہ حقیقت ہے تہاکوں ایسے کہیں مسئلے دا سامنا کرݨا پووے، اللہ ہر کہیں کوں محفوظ رکھے۔ اے ہن اوکھیاں ڳالھیں۔ ساݙا ہک چھوار ڳیا ودا فورٹ منرو، موٹر سائیکل توں بیچارہ ڈھٹھے، اوندی ہک اتھوں جیڑھی ہݙی کریک تھی ڳئی ہے، ہک ڳٹے کنوں اتوں ڄنگھ بھڄ پئی ہسی۔ اونکوں 20 ڄہاڑے تھی ڳئن، او ٹراما سینٹر ڈیرہ غازی خان اچ پئے تھیا۔ سرجریاں تھیندیاں نے جے پیشنٹ دیاں۔ ہݨ تہاکوں کوڑ مارݨ ہی نہیں ݙا آندا، تساں ڄنگھ ہی بھنوائی ودو، ٻانہہ ہی بھنوائی ودو، پٹیاں ویڑھ کریں اوندے اتے نیلی مس چا سٹی ہوئے، اے سئیں اساں پٹی پوتڑی کروائی ودوں۔ وے مریض اینجھے بھنے ترٹے ویندے رہندن ٹراما سینٹر اچ یا ایمرجنسی وارڈ اچ داخل تھیندے رہندن، او گھر چا کریں کھٹڑے دے اتے نہیں آن سملیندے۔ ولا ٻی جیڑھی ڳالھ میکوں افسوس دی لڳی ہے کہ میں آلی کار ٹائم مکا ودے چاچے صادق دا ہی، میݙا یار ہی ہے، ناراض ہی نہ تھیوے جے میݙی ڳالھ کوں سݨے تاں۔ میں اوکوں ڈھیر ڳالھیں آہدا رہ وینداں، لیکن او منیندا کائنی۔ میکوں پتہ ہے کہ اڳوں ولا اوندیاں نہیں منیندیاں، اے اوں شودے دی مجبوری ہے۔ ہݨ چھوہریں کوں آکھے، چھوہر چھرکی ہے، تہاݙے کم ہے نا بھا، میکوں انہیں چیزیں دے وچ نہ رلایا کرو۔ کائنا، او ہی جھولی اچ پائی کریں تے مریض کوں لݙیندا ٻیٹھا۔ ݙا بالکل کائنا پئی آندی، لیکن شودا اداکاری کرݨ دی کوشش کریندا پیا ہا۔ وے سراݨا چاؤ، وے جوس چاؤ، اے ٻا چاؤ، مریض دیاں ڄنگھاں چا کریں سراݨے دے اتے رکھیندیاں پن، مریض چنگھ نہیں مریندا۔ کاکا، جیندی ڄنگھ ترٹی پئی ہوئے، عرش تے دھاڑیں ویندن، جیڑھے ویلے سندھ چلا ہوندا۔ تساں اپݨے چاہݨ والے کوں، اپݨے سبسکرائبرز کوں کیا سمجھی کھڑو؟ ٹھیک ہے، تساں سیاݨے ہوسو، او ہی اتنی بے وقوف کائنی کہ انہیں کوں کہیں ڳالھ دا پتہ نہ لڳے۔ او اتنی گھامڑ ہن، او اتنی ٻدھو ہن، انہیں دے اڳوں جیڑھی شے رکھسو، ہپ ہپ کھاندے ویسن۔ ایں کائنی ہوندا رہندا۔ کہیں ویلے کہیں موبائل شاپ دے اتے ونڄ تے موبائل پئے لٹیندو تساں، کہیں ویلے کہیں دیاں کاراں پئے کھسیندو تساں، کہیں ویلے شراب پی کریں گھر آ ویندو، کہیں ویلے ڄنگھاں ٻانہاں بھنوا کریں گھر آ ویندو۔ اے ݙاڈھے تساں کم شروع کر ݙتن۔ میں تہاکوں ہک ڳالھ ݙساں کہ کوئی ایسا ویلا وی ہوندے، کوئی ایسا لمحہ ہی ہوندے جݙݨ خداوند کریم کہیں ڳالھ کوں رد نہیں پیا کریندا ہوندا۔ تساں منہ دے وچوں کڈھدے پیو کہ ہائے میری ڄنگھ بھڄ ڳئی ہے، میری ٻانہہ بھڄ ڳئی ہے، اللہ سائیاں میکوں درد ہے، فلانی جا میکوں تکلیف ہے۔ جے ہویا قبولیت دا ویلا، اللہ سوہݨا معاف کرے، ایہے چیزاں حقیقت بݨ کریں اڳوں نہ آ ونڄن تہاݙے۔ میں ہݨ انہیں سارے ریفرنسز دے بعد گزارش کراں کہ او بھاویں ہووے ٻٹ، بھاویں ہووے کھل مذاق، کوڑ ولا ای مارݨ دی اجازت ساکوں دین اسلام یا اللہ تبارک و تعالیٰ یا حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہٹ کر ݙتے، نہیں مارݨا، نہیں مارݨا، نہیں مارݨا۔ تے ٻی ڳالھ ای ݙسائی ونڄاں، کوڑ مار کرہیں، کوڑی قسم چا کرہیں، کوئی سودا ویچݨ، اے ہی اسلام دے وچ منع ہے وے۔ بلکہ آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، ایجھا کرݨ والا بندہ ساݙے وچوں نہیں۔ تے کوڑ بدوڑ مار کرہیں، ویوز حاصل کرݨ، ولا انہاں دے اتے ڈالر حاصل کرݨ، ولا انہاں ڈالریں دے نال جیڑھا کجھ کھوسوں پیسوں، او حلال ہوسی؟ میکوں اے ݙساؤ ہاں۔ میں دعا منگداں کہ اللہ تبارک و تعالیٰ ہر کہیں کوں سمجھ عطا کرے، دین کوں سمجھݨ دی صلاحیت ݙیوے۔ اپݨیاں لمیٹیشنز ہن جیڑھیاں، یعنی امر بالمعروف تے نہی عن المنکر، اساکوں سمجھݨ دی توفیق ݙیوے۔ کتھاں اساں ونڄݨے، کتھوں اساں رک ونڄݨے۔ گودا کامیاب رہوں، بھاویں رہوں ناکام، اللہ کنے دعا منگدے رہ ویسوں کہ اللہ اینجھے رزق کنے بچاوے جیڑھا کوڑ بدوڑ مار کریں اکٹھا کروں اور اساں اپݨے ٻالیں کوں کھواؤں۔ ایہا ساکوں ادا سنڄائی ٹھیک ہے۔ باقی مرسوں جیڑھے جیڑھے قبر ہی ہکو جہیں، کفن ہی ہکو جہاں، تساں اے کائنی سونے دے تارے نال بݨیا ہویا کفن پیسو، ایہو کاٹن لٹھا تساں ہی پاوݨے، اساں ہی پاوݨے۔ قبر ہی قد جیݙی ہوسی، جیندا جے جیݙا قد ہوسی، اوہو تلا جاہ قبر دی ملسی۔ کݙاہیں کائنی ݙٹھا بھلی اے وگھا ہے، ایندے وچ صرف فلانے جوان دی قبر ہوئے، ٻیا اتھاں کوئی نہیں پوری سڳدا۔ کنا ݙٹھے وے کہیں جاہ دے اتے۔ لہذا حرام حلال دا فرق ہے جیڑھا، اونکوں ذہن وچ رکھ کریں تے کھادا کرو، کمایا کرو۔ اللہ تہاکوں، میکوں، سارے دے ٻالیں کوں سمجھ بوجھ ہی ݙیوے، دین نال محبت ہی ݙیوے، سلامتی وی بخشے، اساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ہی ݙیوے، اساکوں اوں راہ تے چلاوے جیڑھے راہ تے چل کریں اللہ دے تھیندن انعامات نازل۔ اساکوں اوں راہ کنے اللہ بچاوے جیڑھے راہ تے چل کریں اللہ دا غضب نازل تھیندے۔ اپݨا تساں ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں کل ولا ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے اپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔